وبالوالدین احسانا۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: حب ابی بکر وشکرہ واجب علی کل امتی۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: یا ابا بکر، انت صاحبی فی الغار وصاحبی علی الحوض۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: ما نفعنی مال احد قط ما نفعنی مال ابی بکر۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: من ابغض عمر فقد ابغضنی ومن احب عمر فقد احبنی۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: اول من یصافح الحق یوم القیامۃ عمر۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: انی لانظر الی شیاطین الجن والانس قد فروا عن عمر۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: ما علی عثمان ما عمل بعد ہذہ۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: لکل نبی رفیق ورفیقی یعنی فی الجنۃ عثمان۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم لعثمان: اما استحیی من رجل تستحیی منہ الملائکۃ؟ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: ان علیا منی وانا منہ۔ رواہ الترمذی۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: انا دار الحکمۃ وعلی بابہا۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم: من کنت مولاہ فعلی مولاہ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم: لکل شیء اساس واساس الاسلام حبی وحب اہل بیتی۔ رواہ کنز العمال۔ وقال النبی صلی اللہ تعالی علیہ وسلم: نحن معشر الانبیاء لا نورث ولا نورث، ما ترکنا فہو صدقۃ، العلماء ورثۃ الانبیاء۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم: مجالس العلماء عبادۃ۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم: اکتبوا العلم قبل ذہاب العلماء۔ صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب۔ سب توں پہلے اوں پاک بارگاہ دا بڑا شکر، اوندی بارگاہ اچ ہدیہ ثنا، حمد و ثنا، تعریف، تعظیم، تبجیل، جئیں بے نیاز نے اساکوں ایں سوہݨے مقام دے، اپݨے سوہݨے محبوب بندے دی اہلیہ دے ایصال ثواب واسطے اساکوں آوݨ دی توفیق عطا فرمائی ہے۔ لاکھاں درود سلام دے تحفے ہدیے نذرانے ہوون امام الانبیاء سید الانبیاء دی پاک بارگاہ اچ۔ حمد و ثنا دے بعد دعا ہے، اللہ تبارک و تعالی مرحومہ مغفورہ بی بی the قبر کوں اللہ روشن فرماوے، اللہ مزین فرماوے، اللہ طاہر فرماوے، مطہر فرماوے، نور علی نور فرماوے، اللہ حد بسر تک فراخ فرماوے، بارد فرماوے، ٹھنڈا فرماوے، اللہ قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے، اللہ انہاں دی قبر تے مغفرت دی بارش فرماوے، رحمت دے پھل وساوے، ورثا کوں صبر جمیل عطا فرماوے۔ والدین دیاں دعاواں روحانی ہر آڑے ویلے، مشکل حال ویلے اللہ شامل حال فرماوے۔ ماشاءاللہ، علماء دا جمع غفیر ہے۔ تشریف گھن آسن باروی صاحب سامݨے۔ اساں نہ ݙیکھوں تہاکوں سامݨے سدھا۔ بہرحال، آیا تو میݙی لاش تے فانی منہ لکا تے، ہائے ہائے قہر تاں ݙیکھو، موئیں دیدار کائنی۔ بدنامی دے ݙر کوں آیا نوی سفیر دی لاش تے۔ او نہ ݙے فاتحہ، نہ پڑھ دعا، او پئی قبر ݙیہدا تاں ونڄ۔ حضرات محترم، سڄے کھٻے میرے اساݙی جماعت دے ٻہوں جید علماء، سامݨے مجمع وچ قابل فضلاء، جیڑھے مستقبل دے اساݙے مفتی بݨسن، مستقبل دے وݙے خطیب بݨسن، مستقبل دے علماء بݨسن۔ اے میدان تے گیند ہنیں دے ہتھ اچ ہے۔ اساکوں تاں کوئی پتہ کنی کہیں ویلے موت دا بلاوا آ سڳدے۔ بہرحال حضرات محترم، مسجد پاک کوں اوں ویلے ݙٹھا سے جیلے حضرت صاحب حیات ہن۔ اکثر آ ونڄ تھیندا ہا۔ ہݨ وی دل خوش تھئے، دلوں دعا ہے جنہاں حضرات نے تعاون کر تے مسجد مدرسے کوں ایں جا تے گھنن، اللہ انہاں دے رزق اچ، مال اچ، جان اچ، اولاد اچ، ایمان اچ، عشق اچ، محبت اچ، کئے برکتیں ہی برکتاں فرمائے۔ خوش نصیب ہن۔ میݙا اے موضوع نہیں جو میں ایندے اتے ٻولاں، بہرحال صرف چند کلمے تمہیداً حق بݨدے۔ اساں قل خوانیاں کرینے ہیں، والدین دیاں، رشتہ داریں دیاں، بھراواں دیاں، لیکن کݙہیں اے آکھے سے جو مولانا صاحب، اڄ میرے ابے دی قل خوانی ہے، اماں دی قل خوانی ہے، تہاݙے کول کتنے طلباء پڑھدن؟ اڄ لنگر نہ پکائے، اساں کھاݨا بھیج ݙیسوں۔ واہ، زندہ باد، زندہ باد۔ ٻیٹھے ہو؟ بارے دل دے ارمان ہن، جیکر بیان کروں چا تاں وقت مک ویسی۔ مگر سݨاوݨا ہی تہاکوں مقصود ہے، لین توں پار تاں نہیں سݨاوݨا، سرحد لین کوں پار کوں تاں نہیں سݨاوݨا۔ گلہ اپݨیاں کوں ݙیویندے، غیراں کوں نہیں ݙیویندا۔ بد مذاہب کوں نہیں آکھݨا، میں اپݨے مذہب والے کوں آکھݨے۔ رمضان شریف وچ اعتکاف والیاں دی خدمت کریں، کوئی 400، کوئی 500، کوئی 200، کوئی 40، کوئی 50، کوئی 20 بندیاں دی روٹی، اعتکاف، افطار، سحری تھیندا پئے۔ کݙہیں سݨیے وے نبی سئیں فرمایا ہو، جیڑھا اعتکاف والے کوں روٹی کھواوے، میں اوندے واسطے جنت دا ضامن ہاں؟ نبی سئیں فرمایا، جیڑھا اعتکاف والا آوے ٹرے، اوندے پیراں تلے پر وچھینن فرشتے؟ نہیں آکھیا۔ نبی سئیں فرمایا، جیڑھے قبرستان کنوں او گزر ونڄے اعتکاف والا، 40 ݙینہہ عذاب ٹل ویندے۔ نبی سئیں فرمایا تے من اعان عالما او متعلما ولو بقلم مکسور وجب الجنۃ۔ جنت واجب ہے۔ بھنی قلم چا ݙے طالب علم کوں۔ طالب علم دے پیراں تلے، صحیح العقیدہ طالب علم، اوندے پیراں تلے فرشتے پر وچھینن۔ کہیں قبرستان وچ دین دا طالب علم صحیح العقیدہ گزر ونڄے، 40 ݙینہہ عذاب ٹل ویندے۔ کݙہیں جیویں اعتکاف والے کوں کھوائی، کݙہیں ایویں دیگڑی چا تے دیگ پکا تے آ تے ہنیں کوں ہتھ نال کھوائی۔ بہرحال، آیت پڑھیے، اوندے ماتحت چند منٹ ہن، حاضری مقصود ہے۔ حضرت صاحب نال، صاحب مزار نال بڑا ذرا مسائل تے ڈسکس we تھیندی ہئی۔ کوئی فتویٰ آ ونڄے ہا تے ہک ٻئے نال صلاح کر گھندے ہاسے۔ کتب دا حوالہ میکوں ضرورت تھیندا تاں میݙے کول کتاباں اتنا کائنا ہن، حضرت کنوں پچھدے ہاسے۔ حضرات، چھیکڑی کتاب میکوں فرمائے نے 50,000 دی گھدی ہم، ابن عساکر، 80 جلداں اچ۔ قرآن پاک دی آیت پڑھی ہے، اللہ فرما، قضى ربك، توجہ کریسو، چند منٹ ہن بس، میں اپݨی حاضری مقصود۔ تہاݙے رب نے فیصلہ کر ݙتے۔ کیا کیتے؟ ألا تعبدوا إلا إياه، عبادت میں اللہ دی، عبادت صرف، وبالوالدين إحسانا، اور والدین نال بھلائی کرو، احسان کرو۔ علماء ٻیٹھن، فوق كل ذي علم عليم ٻیٹھے ہوسن۔ قرآن من كل الوجوه حجت ہے۔ قرآن اقتضاء النص قرآن دا حجت ہے، دلالۃ النص وی حجت ہے، اشارۃ النص حجت ہے۔ قرآن من كل الوجوه حجت ہے۔ قرآن دا تقدم تے تاخر حجت ہے، حکمت کوں بھریا ہوئے۔ قرآن کہیں کوں پہلے بیان کیتے، ہوندے وچ حکمت ہے، کہیں کوں پچھے بیان کیتے، ہوندے وچ حکمت ہے۔ قرآن دے وصل وچ حکمت ہے، قرآن دے فصل بیان کرݨ حکمت ہے۔ اوکوں انج بیان کیتس، اوکوں متصل کیتس۔ میں تہاݙے کوں پچھداں، اللہ اپݨی عبادت دے حکم دے بعد متصل والدین نال بھلا کرݨ دا ذکر کیوں کیتے؟ وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا۔ عبادت دے بعد والدین نال احسان تے بھلے دی ذکر کیتے، کیوں کیتے؟ ایندے وچ کوئی حکمت کائے نہیں، کوئی راز کائے نہیں، کوئی اشارہ کائے نہیں، کوئی اقتضا کائے نہیں۔ اے ثابت تھیا کہ لوگو، کائنات وچ اگر عبادت خدا دے بعد اگر کوئی ثواب ہے تاں پیو ماء نال بھلا ہے۔ پاک نبی دی بارگاہ وچ صحابی آ ڳئے، حضور، أفضل الأعمال إلى الله أي؟ اللہ دی بارگاہ محبوب عمل کیڑھا ہے؟ فرما، پنج ٹائم وقت وقت دے اتے، صحیح وقت وچ، غیر مکروہ وقت وچ نماز پڑھݨا۔ ثم حضور، ایندے بعد؟ فرما، والدین نال بھلا۔ والدین دی فرمانی نبی صحیح، تفسیر اوہا جیڑھی حضور فرماوے۔ عبادت خدا دے بعد نبی سئیں درجہ حکم ݙتے۔ شام توں بندہ ٹر تے آیا حضور دی بارگاہ اچ، یا رسول اللہ، میں شام توں ٹر آیاں، اجازت ݙیو میں ہجرت کراں، ہجرت دی بیعت واسطے آیاں۔ پیو ماء گھر ٻیٹھے، انہاں بڑی مشکل نال انہاں کوں روندا چھوڑ آیاں۔ فرمایا، میݙے کول جو آئیں، ابے اماں کوں اجازت گھن تے آئیں؟ میݙے کول جو آئیں، پیو ماء کوں اجازت منگی کائنا؟ فرمایا، ونڄ۔ نبی دی بارگاہ دے حاضری واسطے وی حضور پیو ماء دی اجازت شرط رکھ ݙتی ہے۔ ونڄ توں انہیں دی خدمت کر، انہاں کوں پچھ تے پچھے آویں میݙے کول۔ حضور اجازت ݙیو، میں جہاد تے وینداں۔ فرمایا، ابا اماں جیندا ہی جیا؟ فرمایا، جاہد فیہما۔ ونڄ، تیکوں گھر ٻیٹھے حج دا ثواب وی ہے، عمرے دا ثواب وی ہے۔ ونڄ گھر ٻیٹھے جہاد دا ثواب، مجاہد وی ہئیں، معتمر وی ہئیں، حاجی وی ہئیں۔ پاک نبی فرمائے، جیڑھا محبت نال، محبت دی نگاہ نال ایویں پیو ماء دے چہرے کوں ݙٹھے چا، ہک مقبول حج دا ثواب اوندے کھاتے وچ لکھیج ڳئے۔ ہک مقبول حج دا ثواب۔ اچھا، جیڑھا آپاں اے فرضی حج کیتی ودے ہیں، جیڑھے کیتی ودے ہیں، خیریت؟ او تاں پتہ نہیں قبول ہے یا اللہ کہیں کوں نصیب کائنی تاں کرے، اللہ نصیب کرے۔ کوئی اعلان کر سڳدے کوئی میݙا حج قبول ہے؟ حضرت، کوئی آکھ تے دعویٰ کر سڳدے میں حج کرا قبول ہے؟ اوں حج دا تاں پتہ کائنی قبول ہے، ابے اماں کوں ݙٹھی ایندی قبولیت دی ذمہ واری مصطفیٰ ݙتی ٻیٹھے۔ جیڑھا فرضی حج ہے، او پاکستان اچ تھیندے، اسلام آباد اچ۔ کتھاں تھیندے؟ مکۃ المکرمہ۔ جیڑھا فرضی حج ہے، او اتھائیں تھیندے۔ اے حج تاں ٻلی آلے تے تھیندے۔ کیا بات ہے، واہ واہ۔ ممتاز آباد اچ تھیندے۔ واہ واہ واہ۔ جلال پور دی وستی وچ ہی تھیندے۔ کیا بات، کیا بات۔ جھوپڑے وچ ہی تھیندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، علامہ حافظ فاروق خان۔ ترجمان اہل سنت علامہ محمد فاروق خان صاحب سعیدی۔ ایویں حاضری لویندے، اجازت ہووے تاں۔ ہک اعلان سݨ گھنو، پچھوں جگہ کائنی، ایویں تھوڑا تھوڑا اڳاں تھی آؤ۔ اے جیڑھی اڳلی جگہ ہے، کوئی تھوڑا جیہاں اگر پچھاں تھی ونڄو دوست، توجہ کر ݙیوو بھائی۔ علماء کرام آندے پئن، جگہ بچ ویسی ذری۔ پچھوں والے دوست ذرا اڳاں تھی آسو، مہربانی سئیں۔ میں ایویں ماشاءاللہ۔ بسم اللہ۔ لپیٹاں چا تھوڑا جیہاں۔ او حج اتھائیں ہے، مکے وچ ہے۔ اے حج فی کل مکان ہے۔ او اتھائیں وی سارے مکے چ کائنی، طائف وچ کائنی، جدے وچ۔ حرم، منیٰ، عرفات، مزدلفہ، مقامات مخصوصہ وچ حج ہے۔ ہکی جا کائنی، سارے ملک وچ کائنی۔ اے حج ساری جا تے ہے۔ اچھا، مکے وچ محرم وچ حج تھیندے، ربیع الاول وچ حج تھیندے؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جمادی الاخر وچ حج تھیندے؟ 8 توں رات 13 تک ذی الحج وچ چند مخصوص وقت ہے، او چند ݙیہاڑیاں وچ تھیندے۔ اے حج سارا سال ہے، رات دا وی ہے، ݙینہہ دا۔ حج مبرور ہے۔ اچھا، اے وی ضروری نہیں جو پیو ماء نیک ہووے تاں حج ہے، اے وی ضروری کائے نہیں جو پیو ماء نیک ہووے تاں حج ݙیکھوں تاں حج دا ثواب ہے، گناہگار ہے تاں حج دا ثواب کائے نہیں۔ اے ضروری وی کائے نہیں۔ بلکہ میݙے ہݨ ذوق کوں آکھݨ ݙیو، اے ضروری کائنی جو مسلمان ہووے۔ میں قیاس کرینداں حضرت اسماء بنت ابی بکر، نبی دی پاک بارگاہ، حضور میری اماں کافرہ ہے، او میݙے کول آندی ہے، اسلام کوں برا سمجھدی ہے، میں اوندے نال بھلا کر سڳدی ہاں؟ اوندے نال میں اوندی خدمت کر سڳدی ہاں کجھ؟ حضور فرمایا بے شک کیتی کر۔ ہݨ تھوڑا جیہا میں توں کہ منطق پڑھینداں، فلسفہ ایں واسطے تھوڑا میرے کوں تھوڑا مرض ہے تجزیہ کرݨ۔ ہݨ میں ادھے سبق پڑھا ݙیاں جو سارا ناغہ نہ تھیوے۔ حضور جو فرمایا بھلا کیتا کر، اے کیڑھی وجہ کنوں؟ کیندی نسبت کنوں؟ کیا جانبین دی نسبت کنوں یا جانب واحدہ کنوں؟ کیا اسماء دی طرفوں وی تے اوندی ماں دی طرفوں وی ݙوہیں نسبتاں نال ہکو ثواب ملسی؟ او تاں کافرہ ہے۔ ݙوہیں نسبتاں کنوں، جانبین دی نسبت کنوں تاں کائنی، نسبت واحدہ کنوں ہے نا، کیونکہ اے مسلمان ہے۔ ہکو بھلے دا ثواب ملسی۔ حضور کوئی لایعنی، بے فائدہ اور یعنی او مہمل جملہ تاں نہیں فرمایا کہ توں خدمت کیتی کر۔ حضور اے تاں نہیں فرمایا جیڑھا توں خدمت کریں تیکوں ثواب کائنا ملسی، نہ ثواب ہے نہ عذاب ہے، بیکار ہے، ضائع ہدر ہے۔ اوکوں جو فرمایا خدمت کر، کوئی ہے نا، او نسبت جانبین کنوں یا ہک جانب کنوں ہے؟ ہک جانب کنوں ہے، کیونکہ اے مسلمان ہے، ایکوں ثواب تھیسی۔ اگر اتھ ہک جانب کنوں ثواب ملدا پئے تے پیو ماء کافر ہے تے ایسی ہک جانب کنوں ثواب مل سڳدے؟ اور اگر توجہ کر دے ٻاہو، میں تہاݙے کولوں پچھداں، ابے دے اماں کوں ݙیکھے چا، سبحان اللہ، کیا تھیندے؟ بھاویں گناہگار ہووے، بھاویں نیکوکار ہووے، عالم ہووے، جاہل ہووے، ان پڑھ ہووے، ابا جیہو جیہاں، پیو ماء کوں ݙیکھ چا، حج قبول دا ثواب ہے۔ لوگو، میں تہاݙے کولوں پچھداں، جے ابے اماں تے منہ کوں ݙیکھݨ نال حج قبول دا ثواب ملدے، اگر غور اچ ٻیٹھے ہو، محبت اچ ٻیٹھے ہو، میں تہاݙے کولوں پچھداں، نبی پاک دے چہرے ݙیکھݨ دا کیا مقام ہوسی؟ حضور علیہ الصلوٰۃ والسلام دے چہرے ݙیکھݨ دا مقام ہے کہ نبی پاک دے صحابی دا مقابلہ غوث، قطب، ابدال، نجبا، نقبا، صلحا نہیں کر سڳدے، کاملین، کاملات نہیں کر سڳدے۔ او صحابی جئیں صبح سجھ ابھرݨ دے بعد کلمہ پڑھے، 12 وڄے کنوں پہلے فوت تھی ڳئے، نہ نماز پڑھیس، نہ روزہ رکھیس، نہ حج کیتیس، نہ زکوٰۃ، نہ جہاد، کئی عمل پلے کائے نہیں۔ 5 گھنٹے اوندی اسلام دی عمر تے حیاتی زندگی ہے، ہوندا مقابلہ وی غوث۔ منیا کہ عبدالقادر جیلانی حسنی حسینی سید ہے، علی ہجویری سید ہے، معین الدین اجمیری سید ہے، گولڑے دا تاجدار سید ہے، غزالی زماں سید ہے، مگر صدیق اکبر دا مقابلہ تاں نہیں کر سڳدے۔ ذلک فضل اللہ یؤتیہ من یشاء۔ او لوگو، اگر اے قوم دے ہوندا تاں کوئی کھرل دا مرید سید نہ بݨدا، پٹھان دا مرید سید، چڑھوئے دا مرید سید نہ بݨدا، کمبھار دا مرید سید نہ بݨدا، سیال دا مرید گولڑے دا شاہ نہ بݨدا۔ ماشاءاللہ، بارک اللہ۔ نبی دے مولا کیا مقام ہے، فرمایا میں اپݨی حج عبادات، شہید، غازی، سخی، کائنات دے کل نمازی میݙے اوں صحابی دا مقابلہ نہیں کر سڳدے۔ مولا وجہ کیا ہے؟ فرمایا میں اپݨے نبی سئیں دے رخ ݙیکھݨ دا ثواب اتنا رکھیم جو اپݨی عبادت دا ثواب اتنا کائنی رکھیا۔ کتاب چ ٻیٹھا سی نکل۔ میں تہاݙے کولوں پچھداں، ہݨ تے اے 2، 3 منٹ باقی رہ ڳئے۔ جتھاں میکوں آکھے نے میں اتھاں بریک مار ݙیساں۔ جو خورشید ملت فرمیندے نا، با تساں نہ سݨسو تاں میݙا وعظ کھٹا نہیں تھیندا۔ ہاں۔ اے خربوزے کہیں ٻی وستی وچ ایسوں کیا؟ حضرات محترم، بڑے بڑے علماء، بڑے بڑے فضلاء پیر ڳل ڳئن، مولوی پھسل ڳئن، تلک ڳئن، لین توں لہہ ڳئن، جمہور دا مسلک چھوڑ ڳئن۔ امام اعظم دا مسلک چھوڑ ڳئن۔ او اپݨے آپ کوں اتنا سمجھدے جو اعلیٰ حضرت دی تحقیق نوں ودھ ڳئن۔ بندے دا پتر آ، توں کون ہے؟ تیݙا علم کیا ہے جو اعلیٰ حضرت فتویٰ ٻیا ݙتے، توں ٻیا، تیݙے پیو دی شکل۔ اور سݨو، جیڑھا انہیں علماء کوں، اعلیٰ حضرت کوں اچا سمجھدے، اساں سنی کوں غدار سمجھدے ہیں۔ اعلیٰ حضرت کوں محقق اتے ہے۔ من کیتا کہ امیر معاویہ دی رضی اللہ تعالیٰ عنہ دی شان جتنے حدیث ہن سارے ضعیف ہن۔ ݙساؤ اڄ تک کہیں محدث، کہیں مفسر آکھے جو صحابی کائنا ہا؟ صحابی ہووݨ والی فضیلت اے انہاں حدیثاں کنوں تھوڑی ہے؟ ہیں اطلاق اچ میکوں آکھن، لا تمسہ النار من رآنی ورآ من رآنی۔ فرمایا، جیں میکوں ایمان دی نگاہ نال ݙٹھے ول اوکوں ݙیکھݨ والے ݙوہیں تے جہنم دی بھا حرام تھی ڳئی ہے۔ اصحابی کالنجوم فبأیہم اقتدیتم اہتدیتم۔ میݙے صحابہ ستارے ہن، جیندا لڑ پکڑیسو پار پڄ ویسو۔ کیا اے حدیث اوں صحابہ دے وچ امیر معاویہ سئیں شامل کائے نہیں؟ فرمایا، اذا رأیتم الذین یسبون اصحابی فقولوا لعنۃ اللہ علی شرکم۔ چاؤ مشکوٰۃ شریف، حضور فرمایا، جیڑھے تساں ایجھے لوگ ݙیکھو، میرے صحابہ کوں سب بکن، آکھو لعنت ہووی نبی دے صحابہ پڑھیجݨ دے نال۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علماء اہل سنت، تاجدار ختم نبوت۔ میں پچھلے سال کرونا اچ حضرت صاحب نے بڑا ایندے اتے تبصرہ بھی فرمائے، انہاں کوں بغور مطالعہ کیتے نے، انہاں دی مہربانی ہے، زہ عز و شرف۔ میں چاتی ہے قلم، میں ثابت کیتے کہ خلیفہ اول صدیق اکبر ہے۔ تقیہ گناہ ہے، متعہ حرام ہے، نبی دیاں دھیاں چار ہن۔ باغ فدک کیا ہا، کیا ہا، کیویں ہا، کائنا ہا، ایندے وچ ابوبکر مصیب مخطی کائنی۔ کوئی فتویٰ لکھ تے ݙے، مائی دا لال ٻیٹھے دا آکھے ابوبکر مخطی ہا، میکوں ݙیوے فتویٰ ہو۔ میں علماء کوں ٻیٹھا، انہاں کوں سمجھ نہیں کہ اللہ کرے سمجھ آوی نہ تے ول کجھ کھانب تاں کاں بݨیسن۔ قوم ہی ہو جیئے ساری۔ اے میں اشارہ طلباء واسطے ٻیٹھا کرینداں۔ کوئی فتویٰ لکھ ݙے معاذ اللہ، آکھے ابوبکر مخطی ہا، ڳالھ ہی مک ڳئی۔ کوئی پاکستان دے وچ، کوئی کہیں دنیا دے کونے وچ۔ نبی سئیں مروان کوں کڈھ چھوڑیا ہا، عثمان گھن آیا ہا۔ اے تاں ݙیکھ جݙاں نبی سئیں دی حیاتی وچ، زمانے وچ، مروان دی عمر کتنی ہے؟ 6، 7 سال۔ 6، 7 سال دے ٻال کوں کیا خطرہ ہا اسلام؟ نبی سئیں ٻالاں کوں کڈھیا، سربدر کیتا۔ اے گھن ویسو۔ اونویں تاں ایندی قیمت کتب خانے تے 150 ہے، مگر اڄ دی نسبت نال 120 روپے ہوسی۔ طالب علم کول ہے چا سی، اگر گھنا بعد وچ ݙے گھنا ہے، ݙے ݙیسی تہاکوں۔ بچہ ہک نال ہے، گݙی وچ پئین کتاباں۔ ابوبکر صدیق سئیں مخالف تے کتاباں دا حوالہ۔ پاک زہرا کنے، زہرا تساں سݨیا نبی سئیں کولوں تہاکوں ہبہ کیتا ڳئے؟ اگر تساں سݨیے، فرمان نبی دا ہووے، روایت زہرا کرے، میں صدیق نہ مناں۔ فرمان نبی دا ہووے، راویہ زہرا ہوون تے میں ابوبکر دی کیا طاقت ہے نہ مناں؟ مخالف دے گھر فرمانے، میں کائنی سݨیا، میکوں ٻانھی آکھی ہے۔ میں کائنی سݨیا۔ مخالف دے گھروں کتاب حوالہ ہے۔ میں کائنی سݨیا۔ ما ترکناہ فوق صدر خبر واحد، بندے دا پتر، خبر واحد ہکو آہدن جیندا راوی ابوبکر ہووے۔ ٻولو تاں سہی نا۔ ول کیڑھی حدیث بچدی ہے باقی؟ ول تاں کہیں ہک عمر ہوسی، کتھائیں ہک علی ہوسی، خبر واحد بݨ جو بھائی۔ بہرحال، نبی پاک دے چہرے کوں ݙیکھݨ والا صحابی۔ اچھا، ڳالھ سݨو مارکا، علماء ٻیٹھن، میں چونکہ او خطیبانہ رنگ نہیں ݙکھیندا، چلو اڄ ݙو چار شعر میکوں آندن، تھوڑی بہت سرمائی لا گھناں۔ فیس بک تے سݨ گھنائے، ڈھیر سارے بیان کھڑے ہن۔ ہک آن لائن سݨاؤ۔ واہ۔ واہ۔ حضور فرمایا، اکرموا صحابی بی، اکرموا اولادی بی۔ فرمایا، میݙی آل دی ادب کرائے تے میݙے منہ کوں ݙیکھ تے کرائے۔ اگر میݙے صحابہ دا ادب کرائے تے میݙے منہ کوں ݙیکھ تے کرائے۔ توں ٻیٹھا آہدا ہونیں پتر، تساں یاریاں لائن، میں مر ونڄاں، میݙے یار ہی ازماویں۔ آہدا ٻیٹھا ہوندا پتر پیو، تہاݙے یار ہی ہن، میݙے وی ہن۔ وقت آوے تے میݙے یار ہی ازمائے۔ تیکوں یاراں تے اتنا اعتبار ہے، مصطفیٰ دے یاراں دا کوئی حال کائے نہیں۔ سُݨ، اگر توں دیہات وچ ٻیٹھیں، بھاݨاں بݨائی ٻیٹھیں، اتھاں کر کتا، ہک نسل تاں جناب اعلیٰ او رکھی ٻیٹھیں جیڑھا 6 ایکڑ رات دا کہیں کوں نہیں آوݨ ݙیندا۔ کلہا بندہ اتھاں بھاݨے تے کوئی نہیں آ سڳدا۔ میں آ ڳیاں تے ایویں حضرت صاحب میݙا ہتھ چا پکڑے تے بھاݨے تے گھدی ڳئن۔ او کتا میکوں نہیں بھونکیا۔ میں کہا، کیوں نہیں بھونکدا؟ اوں آکھیا، کلہے آویں ہا تیکوں آوݨ کائنی ݙیواں ہا۔ توں میݙے مالک دے ہتھ اچ ہتھ ݙتی ٻیٹھیں۔ معلوم تھیندے مالک دا یار ہیں۔ مالک دے یار کوں بھونکݨ کتے دا کم کائے نہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ میں تہاݙے کولوں پچھداں، جیندا توں ہتھ وٹیں کتا نہیں بھونکدا، جیکوں بغل نال نبی سماوے۔ اور صحابہ، وہ صحابہ جن کی روزانہ عید ہوتی تھی، رخ مصطفیٰ تھا سامنے اور ان کی دید۔ گر چاند ہے محمد تو ستارے ہیں صحابہ، گر قرآن ہے محمد تو پارے ہیں۔ اچھا، ݙو اکھیں اساں کاݨے کائنی سے۔ اگر کتا پالیا کھڑے تیرا بہترین، ٻدھا کھڑے، ایویں دی نقصان کرے تے ٻدھ رکھنی زندگی نال، تیݙے ٻال چھوٹا ہا، 4، 5 سال دا، اوندے ہتھ سوٹی چائی ڳئے۔ او کتا ہک بھونک مارے ہا تے ایندا ہاں پھٹ ونڄے ہا۔ کیوں نہیں بھونکدا؟ ایݙے ہٹ ویندے، کانکدا ہے، بھونکدا نہیں۔ میں کہیا کیوں نہیں بھونکدا؟ اوں آکھیا مالک دا پتر جو ہے۔ تیݙے پتر کوں کتا نہیں بھونکدا، ابناءنا و ابناء یا نبی دا پتر حسین کوں بھونکدا ودا۔ یزیدیا۔ میں حسینی مولوی ہاں، یزیدی کائنی۔ چلو، جے کر تیکوں پیار ہے تے دعا چا منگدے، اللہ تیکوں یزید نال اٹھاوے، ساݙا خاتمہ حسین نال کرے۔ پتہ لڳ ویسی۔ میکوں ہک مولوی صاحب تے تقریر دا کلپ سݨیا، میکوں ثبوت ݙے، میں تیݙا کلپ بݨا ݙیساں۔ میں کلپ پچھے بݨائیں، پہلے اتھاں آ، میرے نال خیالی پڑھا ہاں۔ میں تیݙے منہ کچھیساں پہلے، مدرس ہیں سہی، تیکوں علم آندے، جاہل آ۔ بال کریں نہیں سکھدا تعلیم کو۔ تیں کیا سمجھے جو سارا گھما مبر او کیویں سی؟ خالی است شاید کہ پلنگ خفتہ باشد۔ شیخ سعدی فرمائے نا، ہاں۔ پلنگ وی آہدن، پلنگ وی آہدن، متاں مولوی پکڑی ٻیٹھے ہن میکوں یار۔ اساں حالی فارسی پڑھے نے زلیخا تک۔ حضرات محترم، ادا اے مقصد نہیں میں اساں جو نعوذ باللہ اساں امیر معاویہ کوں علی سئیں کوں اچا سمجھدے ہیں۔ علی علی ہے، نبی دا ویر ہے، خلیفۃ المسلمین ہے، نبی دا داماد ہے، خاتم الاولیاء ہے۔ میݙے حضور غزالی زماں فرمیندے ہن، میکوں فضیلت تاں ابو بکر کوں زیادہ منینداں، مگر میکوں پیار علی نال ڈھیر ہے۔ اے غزالی زماں دا سبق۔ اے نہیں جو اساں نعوذ باللہ اوکوں ودھا ویندے ہیں، اے مقصد نہیں ساݙا۔ ساݙا مقصد اے نہیں، اے وی کائنی جو علی حق تے کائنی، ساکوں پتہ نہیں لڳا جا۔ توقف تاں میں اے تک نہیں، میں توقف تاں نہ رکھینداں علماء دی خدمت ہتھ ٻدھ کے۔ توقف تاں میں اے تک نہیں جو ساکوں پتہ کائنی حق تے ہے یا نہ۔ توقف دا معنی اے ہے، ساکوں پتہ ہے، الحق مع علی والولی مع الحق۔ حق تے علی آ، باقی دے اگر ݙوجھی سمت اتھاں ݙیکھݨا اے ہے کہ اے جیڑھا خطا ہے، ایݙے ایں پاسے خطا ہے، مگر اے خطا اجتہادی ہے یا خطا عنائی ہے؟ اگر خطا اجتہادی ہے تاں ول تاں ثواب ہے، نہ تاں عذاب ہے۔ ہیں دے اتے فتویٰ نہیں لایا، کیڑھی ہے توقف اتھ کیتا ڳئے، نہ کہ اوندی خطا دا ذکر۔ کیا بات ہے، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، استاذ العلماء، فخر المدرسین، شیخ الحدیث والتفسیر، شارح صحیح مسلم حضرت علامہ مولانا الحافظ عبدالرشید مہروی صاحب آپ جلوہ فرما تھئن۔ مرحبا۔ تمام دوست تشریف رکھو، استاد صاحب انہیں خطاب فرمیسن۔ میرے گوݙے کوں تھوڑا اٹھانا۔ اے دوست بس اے بھائی، آخری لفظ۔ تھوڑا جیہا پچھے تھی ڄلو، اے دوست تھوڑا جیہا پچھے۔ سارے دوست تشریف رکھو، گفتگو سݨو محبت نال۔ خطا دا معنی اے نہیں، توقف دا معنی اے نہیں جیڑھا لوکاں کن مشہور ہے۔ توقف دا معنی اے وی ہے۔ او ساݙا عقیدہ ہے کہ معصوم صرف نبی ہوندے، باقی محفوظ عن الخطا ہے۔ معصوم صرف، اچھا، ہݨ میں کیا آکھاں، میں کتھے وعظ تے ڳیاں تے کجھ سید بادشاہ دعا جو منگݨ لڳے، ساݙا اپݨا ہا، سنی ہا، عاشق رسول ہا، منݨ والا، اساں اوندے ہتھ چمدے ہیں، لیکن اونکوں مسئلے دا پتہ کائنا، او اپݨا آہدا ٻیٹھا ہا کہ بھئی او 12 امام تے 14 معصوم دے صدقہ ساݙی دعا قبول فرما۔ ہݨ میں کیا آکھاں؟ پتہ جو کائنی، علم جو کائنی۔ مگر عزیزان محترم، اماں ابے دے منہ کوں ݙیکھݨا، سبحان اللہ۔ کائنات اچ اگر، ہک آخری جملے سݨ گھنو، کائنات اچ اگر دعا ہے تاں پیو ماء دی دعا ہے، بغیر غرض و غایت، بغیر لالچ تے بغیر طمعے دے۔ اگر دعا ہے تاں او وی بغیر طمعے دے، جے بد دعا نکلی ڳئی ہے تاں او وی۔ ایں واسطے حضور فرمایا، پیو ماء تیݙے واسطے کیا ہن؟ یا تیرے واسطے جنت ہی بݨ سڳدن، جہنم ہی۔ ݙوہیں بݨ سڳدن لوگو۔ اور ماء جیہاں، ماء ماء ہے، ٻولو دسن، اپݨی ماء اپݨی ماء ہے، اپݨی ماء، ماء ماء ہے، ماء جیہاں مقام ول نہیں آندا۔ دلوں پیاروں بغیر لالچ دے بغیر۔ میں تہاݙے کولوں پچھداں، اللہ دی قسم ہے، اگر توں او زمانہ، ہݨ تے اے آ ڳئن، موبائل آ ڳئن، سواریاں آ ڳئن، رات و ݙینہہ، جݙاں ہک عشاء دے بعد ساکوں بہاولپور دی بس نہ ملدی ہئی، ملتانوں کوئی مزدا نہ ملدا، کھڑے تھی ویندے ہاسے۔ او اوں آخری بس تے جݙاں توں لاہوروں آئیں، اتھاں کر جناب گھر دیر تھی ڳئی ہے، رستے وچ بس پنچر تھی ڳئی ہے، پنچر لویندے لویندے رات دے 2 وڄ ڳئن، تیݙے پتر سم ڳئن، دھیاں سم ڳئن، ذال سم ڳئی ہے، بھیݨیں سم ڳئن، پیو سم ڳئے، بھرا مگر ہک کرما ماری ٻیٹھی ہے، جیکوں نیندر نہیں آندی، ککھ کھڑکے دا دروازے توں ݙیہدی ہے۔ اللہ، رات دا 2 وڄے توں آئیں تے ابا آ ڳئے، اماں تیکوں نیندر نہیں آئی؟ ابا جے تک تیکوں نہ ݙیکھاں میکوں نیندر نہیں آندی۔ میں پچھداں لوکو، جݙاں مر ڳئی ݙس تیݙا انتظار ہݨ کون کریسی؟ کجھ ݙتے ہی بھاویں نہیں ݙتا، کݙہیں پچھا ہی کائنی وی اپݨے ٻالاں وچ خوش ہئیں۔ در تے آنی کنڈ ولا تے وینی، رخ سدھا نہیں وی ݙیندا، جݙاں توں کنڈ ولا تے وینی، پچھوں جھولی چا تے آہدی، اللہ او ڄاݨے جتھ پیر ہوویس اتھائیں۔ اللہ نہ کرے اگر اماں پتر کنوں پہلے مر ڳئی، وصیت ٻیٹھی کریندی ہے، ابا جݙاں میں مراں میکوں پتر دی پواندی کنوں دفنائے۔ او ظالما، او مرݨ دے بعد تاں او وچھوڑا برداشت نہیں کر سڳدی، تیں کݙاہیں کھل تے الایا ہی کائنی۔ اجڑ گیا کھیت برسا بھی کس کام کا۔ جیلے پکھی اݙ ڳیا تیکوں ہوش آئے تاں کیا فائدہ۔ اڄ وقت ہے، پچھے آکھے، یار او ڄاݨے وقت آیا کھڑا، ڈاکٹر 10,000 منگدا، ݙیواں ہا، ہاں دی بھا تاں نکل ونڄے ہا، ٻاݨ تاں لاواں ہا چا۔ اڄ وقت ہے، جنہاں خدمت کیتی ہے، مبارک دے حقدار ہن۔ جیڑھے بھل ڳئن، او معافی منگن، توبہ کرن۔ پاک نبی فرمائن، اپݨی اماں ابے دی مزار تے آندا رہ ونڄ، معافی منگدا رہ ونڄ۔ حضور دی بارگاہ، میں حضور وݙا گناہ کیتے۔ فرمایا، اماں ہے ابا؟ کائنا سئیں، مر ڳئن۔ فرمایا، وے ماں کائنوی؟ کائنا۔ فرمایا، ماسی ہے؟ جی ہاں۔ فرمایا، ونڄ ماسی دی خدمت کر، خدا تیرا وݙا گناہ ہی معاف کر ݙیسی۔ ماں دی بھیݨ جو ہے۔ اللہ کریم میرے چند الفاظ، اے جیڑھے دوست کوں کتاب ضرورت ہوسی، ٻال نال ہے تاں اتھائیں ٻیٹھے ݙیسی، ایݙے آوݨ دی تاں لوڑ کائنی۔